هي حال احوال هي حال احوال سائين نواب ڪيئن اچڻ ٿيو آ خيريت آ يا وئي. وئي وئي ڪونهي ساهه ڪڍي پوء ويندي پي حصو ڏي مونکي جان ڇڏا جلدي ڪر. حصو حصو ڇا جو حصو ڇا ڇڏيو اٿو پنج جريب هئا خير سان مامن تورن قبضو ڪيو ها نه ماڻهين انهن سان گڏجي مون کي موچڙا هڻايا. ڏي حال احوال، هڪڙي مسئلي مان جان ڇٽي ته وري ٻئي مان. ڇوڪريون منهنجون ٻئي ڏئي ڇڏيائين تو واري مامن کي. هان، انهن ڇورا سڌريل ها. مون کي ٻڌايو ته مون سان حشر ٿيل آهي ناهي ٿيل. تون به ته انهن سان هن واهيات ڇوري سان گڏيو ٿو وتين. ڇا اڙي ڳوٺ ۾ ڪرائي تو تماشا ڪرايا نه. تو ڪيو نه سڄو ڪم. نه ڪرين ها. زمين جو مونکي حصو ڏي جان ڇڏا. جيڪو چار ايڪڙ بچيا اٿئي نه ان مان حصو ڏي جان ڇڏا. مونکي مونکي جلدي ڪر. مونکي هڪڙي ڳالهه ٻڌاء. ها. مونکي هڪڙي ڳالهه ٻڌاء. ڪم ڪريندو ڀلا وتيندو داين کي گڏهه ڏيندو وري سائين اهو شرطي جيڪي آهن ڪڪڙ باز انهن کي ڪڪڙ وٺي ڏي وري سائين جيڪو آ ميلن تي وتندا جي رڇ بڇ ڪندا انهن کي رڇ وٺي ڏي وري انهن کان مسواڙ وٺ ڀلو ڪم ٿو ڪرين هاڻي هن ڪم سنڀاليو اٿئي ڀلو ڪم انهي لاء ته مان ڏسيندو ته پوليس وارن کي سڀنن کي ڪارڊ ته ڏسيان ئي ڪونه ٿو نه پنهنجو ڇا ڪيان هاڻي ڪهڙو ڏسيان ته بابي نالو ڇا لکيل آهي جيڪو ته چئي ته مان خيرو وياجي خيرو وياجي هڪڙي ڳالهه ٻڌ. ڀلو ڪم سنڀالي ٿي، وياجن وارا ڪم ڪيا ٿي. ڪجهه خيال ڪر، ابو آهين تڏهن چپ ڪيو ويٺو آهين. حصو ڏي جان ڇڏاء مون کي. اڄ تون ته ڪونه ٿو ڳالهائين، تو وارو مامو ٿو ڳالهائي، ان جون خبرون ٿيون ڳالهائين. توکي جيڪا رن اها سيکاري ٿي نه، جنهن منهنجي قرباني ڪئي، تو واري نالي کي ڪيئن ماريو؟ انهي اڙي مون کي خبر هجي ها ته هنن جو خاندان ئي اهو آهي. اهي پنج چري به انهن جي اک ۾ هئا، جنهن جي ڪري اهو ڪم ڪيائون. مون کي سڱ ڇو ڏنو؟ ها؟ مائٽن سان ڏنو انهي پنجن جريبن تي ٺوڪي کي اهو قبضو جڏهن مان اولادي ٿيس. اڙي اهو مون سان قهر جيڪي ٿيل هن نه، توکي دماغ ڪنهن خراب ڪيو؟ ڳوٺ ۾ تو ڇا ڪرايو ٻڌاء؟ داغي منهنجي منهن کي ملرائي عزت ڪهڙي ڪئي؟ مان اڃا تنهنجو پيء سڏيان؟ ڇا جو مان پيء آهيان؟ نه آهيان مان تنهنجو پيء. نه مون وٽ هڪڙي ڳالهه ٻڌ، نه مون وٽ حصو اٿئي، نه مون ڏي اها ڳالهه ڪر. مان ٻڌائي ٿو ڇڏيائين، حصو ڏي مون کي، نه ته پوء خبر اٿئي منهنجي. ذليل ڪرائي مون کي، ها پٽڪو چرايم ته وري اتي منهن ڪارو ڪرائي وري سڀ تو ڪرايو آهي، توکي خبر ئي سڄو. ائين نه چئي ته ڀلا اڙي هڪڙي ڳالهه هڪڙي ڳالهه ٻڌ، تون سمجهين ٿو ڳالهه کي، ڳالهه سمجهين ٿو. ڳالهه ڇا آهي، تنهنجي ماء جيڪا ڳالهه ڪئي توسان يا تنهنجي مامن جيڪا توسان ڪئي، توکي خبر ناهي. وڏيري خبر ڇا ڪيو؟ ڇا ڪيو؟ ڪارو منهن ڪري گڏهه تي چاڙهيائين. شابس آ منهنجي يار کي، جيڪو هن مون سان گڏ پوء به ڪارو منهن ڪري هليو مون سان گڏ. امان واري جيڪو آ سو بچي ويچاري روئيندي پئي وتي ته پوء منهنجي پٽ جو ڪارو منهن ڪري تون کلين پيو اتي. اڙي مان نڪتوس گهران. هڪڙي ڳالهه ٻڌ بابا توکي خبر ناهي انو توکي دماغ ۾ جيڪو گڏهه وڌو اٿن نه اهي تنهنجي مامن جو سبق آهن ڳالهه ٻڌ بابا ڇا ٿيو خبر اٿئي مون کي وڏيري گهرايو ها اهو جو منو ڇوري پٽڪو چورايو چورايو يا ڪونه چورايو چورايو هو پٽڪو منو چورايو پوء مون کي ڳالهه ته ٻڌ ڳالهه ته ٻڌ نه اڙي جڏهن منو کي موچڙا پوليس هنيا ته اتي هن ڳالهه ڪهڙي سچي ڪئي اها ڪئي ته مون سان انو آهي هاڻي منهنج کي وڏيري گهرايو. مون کي وڏيري گهرائي چيو ڀاء ڳالهه ٻڌ. تو وارو ڇورو اٿئي ڳالهه منهنجو عزت جو مسئلو آ. مان ٻنهي ڇورن کي پوليس جي هٿان فل فرائي ڪري مارائيندس. خدا جو قسم آ ته خبر مون ڇا ڪيو. مان چيو بڙا ٻچو آ منهنجو ڀلي منهنجي عزت نه ٿا ڪن. مون سان نه ٿا رهن. هاڻي آهن ته منهنجا ٻچا نه. پوء مون خبر وڏيري جي پيرن تي ڪري مان ٽوپڙي وڌي مانس بابا ڳالهه ٻڌ وڏيرا تون هيئن ڪر تون پنهنجي باهه ڇنڊڙي اٿئي نه. ٻيو منهنجي سالن جو به منهن ڪارو ٿيندو، انو جي مامن جو منهن ڪارو ٿيندو، تون ائين ڪر ڪارو منهن ڪري ڇوري جو ٻنهي جو گڏهه تي چاڙهي ڳوٺان ڪڍي ڇڏين. اهو اهو ڪم ڪيو اٿم، مان تنهنجي زندگي بچائي آ ٻنهي جي، مون کي ٻڌاء مون غلط ڪيو آ؟ زندگي بچائي ته اهڙي زندگي کان پوء موت ڀلو هو، ڏئي ڇڏين ها اوڏي مهل ئي موت جي حوالي، جان ئي ڇٽي پئي ها. ڀلو ڪم ٿو ڪرين ها نه هن مهل به ذليل پيدا ٿيون ڏسين ته جهنگ جا پاسا پيدا وٺون بابا ڳالهه ٻڌ ڏس مان جيڪڏهن ڪنهن کي پئسا ڏيان ٿو داين کي ٿو ڏيان يا باگڙين کي ٿو ڏيان جنهن کي ٿو ڏيان بابا مان انهي ۾ توهان جي شيء ٿو ڏيان. ڪنهن جون به اسان جون نه بابا اسان جون نه اسان کي پنهنجا پئسا ڏي جان ڇڏا سڀاڻي اسان کي پئسا ڏي جان ڇڏا اسان کي به ڏيتي ڏيتي ڪرڻي آ ڏسين ٿو پوليس پويان لڳي پئي آ اسان جي ڳالهه ٻڌ هاڻي پئسا ڏي بابا جان ڇڏا حصو ڏي اسان کي جيسين تائين جان ڇڏا ڳالهه ٿڌ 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 دماغ حصو ڏي جيڪو وياجين وارو ڪم ٿو ڳالهائڻ ڏي ڳالهائڻ ڏي مونکي. چوان ٿو جيستائين مان جيئرو آهيان، مان آڱوٺو ڏيندومانء، نه ڏيندومانء. ڪجهه ڪونهي مون وٽ. مرڻ کان پوء سڀ شيون اسان جون ٿينديون، ڪاڏي ويندين پوء؟ ڳالهه ٻڌ، مان خبر ڇا ڪندس؟ جلدي ڪر مون کي ڏي حصو، مان ڏيان مامي کي، مامو ڇوڪريون ڪونه ٿو ڏي. مامو چئي ٿو ٽي جريب آهن جيڪي مون کي منهنجي نالي تي. ٽي ناهن. گهڻا آهن؟ ست جريب آهن، ست. اهي اٿئي وري لڪائي زمين اسان کان به وري. اڙي اهي ئي قبضو ڪيو ٿا نه، قبضو ڪيل ماڻهن جي ڪري ته ڪيو ڪيو ٿا نه، ٻيو منهنجو ڪارو منهن ڪيئن ڪيسر. هاڻي ڳالهه ٻڌ، مان مرندس نه، ڳالهه ٻڌي ڇڏ، وڏيري کي لکي ڏيندس ست ئي جريب ۽ هي جڳهه به جيڪا آهي نه، ها، جتي آيو هئين منهنجو ڪارو منهن ڪرڻ، مان نه ڏيندومانء، نه ڏيندومانء، موڪل هل. هل ڙي ڪهڙو پيئين، وڏيري کي ڏيندي باقي پٽن کي نه ڏيندي. نه ڏيندومانء، هل ڪس ڪس، هي ته جان ڇڏ، هل. چڱو ڀلا ڏسي رهنداسين هن ڳالهه کي. ها موڪل، ڏسي رهندا معتبر. رن جي چوڻ تي ڀڻا ظلم ڪتان ڳوٺان ڪڍرائي ٿو نه بڇڙو ڪري ذليل ڪري اڃا ساڳيون حرڪتون ڪتن جون حرڪتون اسان ڦاٿا آهيون اچي هن ذليلن مان ماما ماما هن جا انهن پاليو ڇوريون ڏئي ڇڏيون هاڻي ڇوري کي ڌي نٿا ڏين ڏينس نه ڪتو آيو آ ملڪيت ڏيو ملڪيت آئون ڇوري ملڪيت آ ڏيندس باگڙين کي داين کي سڀني کي ڏيندس حجمن کي ڏيندس سڀني کي توهان کي آئون ڇو ڏيندس ڳالهه اٿو سڌي.